السلام علیکم دوستو، کیا حال ہے؟ سناؤ خیر ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرو میرے سارے دوست ٹھیک ہو جائے۔ دوستو تو دیکھو یوٹیوب چینل مقابلہ 307 دوستو، پہلے ویڈیو کو پہلے سارے چینل کو سبسکرائب کر دینا دوستو۔ اج بڑی چھوٹی ویڈیو بڑھ دی پئی ہے تے تسا ہی ساری ویڈیو نال جڑے رہو۔ یا سر پہ گھر ہوتے پن سب سے گیندے ہو، چلو چلو آ گیندے نا۔ ہاں بھائی جان، کیا گن رہے؟ آلو کیا ریٹ ہے؟ آلو 200 روپے کلو ہے۔ 200 روپے کلو؟ جی جی ہاں۔ اچھا ایک کلو روچا، رک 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 رک، یہ بتاؤں کیا ریٹ ہے؟ بتاؤں 100 روپے کلو ہے۔ 100 روپے کلو ہے؟ جی ہاں۔ اچھا میرے کو آدھا کلو ہی ہوگا یار، گنتا ہی ایک منٹ سے بیٹھا کرو یار۔ میں گنتا، میں سب دن گرنے آیا کھڑا، یہ چوری جمع آیا کھڑا ٹائم دیا کر نہیں، اب سبزی گنتی۔ مولی کیا ریٹ ہے؟ مولی تیری شکل کو دیکھتے میں دے ساں تے کو 100 روپے کلو۔ میں کوئی نہ ڈوپے تارے کو کیلے کیا نہیں، کیلے کیا نہیں، کشا بھائی کیا نہیں، کشا بھائی، اے تے کو کشا کرنے سردی پئی، اے کیا اے اکی تے کیا اینا کتاری کھڑی سبزی ہی کو سبزی آدھے ہیں یا کیا دے؟ اے دیکھا ہے مالتا نہیں، اے مالتا نظر دے تے کو ہاں تے بیا کیا ہے سبزی کھیندی تے سبزی کھیندی تے ہم تے نہ کر میرا اٹھے والا میں ڈیٹا والا یہ چلی نہیں ڈیٹا کیا دے ماں دس میں مل گھروں پوچھیا ہاں نکل ماں نکل ماں نکل ماں السلام علیکم۔ السلام، کیا حال ہے بھرا؟ ٹھیک ہے۔ اے دسا چاچا، ٹیار گارڈن ہے؟ ٹیار گارڈن دکان ہے؟ تیرا دماغ تا خراب کا نہیں ہے؟ داتری بنے نا، چھری بنے نا، تے رمبا بنے نا، اے کام والی دکان ہے؟ چبل تا کنے ٹریکٹر ٹرالی دا سامان میں تو کنے آکھیا تا ٹریکٹر ٹرالی ہے؟ ٹریکٹر ٹرالی تے کوئی شنی نہیں کرتی پئی، چلو کوئی چوہے مارے نا اوزار دے ہویا۔ میں اے داتری بنے نا، داتری داتری اوئے داتری والا کام کرنا مائی رنڈر مارنے والا اوزار ہے؟ تیرے کو کیا ٹھیک ہے؟ میں مار کھتے تھا تے کوئی رنڈر مارنے لیے بھائی، تا داتری پڑ دیا داتری داتری چاو بنا دے ماں رنڈر بڑے دکان کوئی حال نہ شال بھتے کو نہیں السلام علیکم۔ پتہ نہیں کھیر ملتا ہی چاہ چاہ راو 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 گنیا لی راو بولا تا کین وی اے کتنا کھوینی ہے او یار، اے پیوینی ہے پیوینی گنا ایویں کڈھی نے گنا، اے گنا اے ڈے دے تھا ایڈو جوس نکلتی گنے دا، کو جوس آ دے لو بندے پینے۔ میں تا اج تائیں کوئی کو کہنی دیتا گنے کو پینا، کوئی نہ گنے کو کوئی کہنی پینا، انہی راو پینے نہ جوس پینے نا۔ اچھا ہاں، ہن چوکا اے کتنے دا ہے؟ اے ایک گلاس پنجا دا، اے اے تری دا، ہاں بس اے کرو میں کو 5 روپے دی راو دیو نا دی تا دی بچے نا دماغ خراب تے کنی پانچ تے راو بھی نہیں میرا ٹائم لگا کر دیا بے وقوفا۔ میں کو پیسا کا نا کو کھا سا با تو کون دینے وے بھی نہیں ہے اتنی نہیں ہے میں کو کوئی کو پینا تیرے کہن دی چھوال میں کھا سا کو پینا نہیں میں بن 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 نکل بن بن خدا خراب کر چلو گا تو گا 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 تھوڑے دے چلو یہ مشین میں کو دے چا پ تیرا دماغ میں اپنی روزی کرنا کھڑا مشین تے کیوں دیواں تیرے کو میں پیسے نہ دے سا 5 روپے دی مشین ہے 10 روپے گن گن پاڑا کے پیو گھن تے دے گئے تیرا دماغ خراب تا کہن تو بھائی بڑا وچا وے مل دیے پیسے نال مل دیے تے میں پیسے نہ دے سا تو بے وقوف تا کر وی چل بندی کروا چل